ئۇلار ئاسىيالىق بۇ پادىشاھقا پوپوزا قىلىپ، ئۆزلىرىنىڭ ئەمەلىي ھەرىكەتلىرىگە زورىۋاللىق كۈچ، ئومۇمىي ئېتىراپ قىلغان ھەقىقەت دېگەن ھېكمەتلىك سۆزنىڭ ھەقىقەتلىكىنى تازا كۈچەپ تەرغىب قىلدى. ھەتتا ئۆزلىرىنىڭ پوپوزىسىغا تىرەك قىلىش ئۈچۈن ھەربىي ھازىرلىقلىرىنى بىر نەچچە قېتىم كوز-كوز قىلغان بولسىمۇ، لېكىن بۇنداق پوپوزىنى بىر قېتىممۇ ئەمەلگە ئاشۇرالمىدى. يەنە بىر تەرەپتىن ياقۇپ بەگنىڭ سىياسىتى ئىزچىل ۋە قەتئىي ئىدى. ئۇ ھەر قانداق ھۇجۇم تاكتىكىسىنى قوللىنىشتىن قاتتىق ساقلاندى. مۇداپىئە تەدبىرلىرىنى قوللانغان چاغدىمۇ ئۇنى كوزۇر چىقىرىشقا دەۋەت قىلغان غەيرىي رەسمىي تەكلىپلەرنى قەتئىي رەت قىلدى. ئۇ ئۆزىدىن بۇرۇن ئۆتكەن پادىشاھلاردەك يالۋۇرۇش چارىسىنى قوللانماستىن، بەلكى ئىستىبداتلارچە پوزىتسىيە قوللاندى. بەلكى ئىستىبداتلارچە پوزىتسىيە قوللاندى. مېنى قەشقەرىيەنىڭ قانۇنىي ھۆكۈمرانى دەپ ئېتىراپ قىلمايدىكەنسىلەر، دېدى ياقۇپ بەگ. بارلىق سۆھبەتنى ئۈزىمىز. ماڭا رەسمىي ئەلچى ئەۋەتىڭلار. ئۇنى مەن ئۆز ھۇزۇرۇمدا قائىدە بويىچە چىرايلىق كۈتۈپ ئالىمەن. ئاندىن سالاھىيىتى ئومۇمىي تەرەپتىن ئېتىراپ قىلىنغان بىر ۋەكىل مېنىڭ دوستلۇقۇمنى دۆلىتىڭلارنىڭ پادىشاھىغا يەتكۈزىدۇ. ئەگەر مېنىڭ مۇشۇ ئورۇنلۇق تەلەپلىرىمنى ئويلىشىپ كۆرمەيدىغان بولساڭلار، دۆلىتىمىزنىڭ دەرۋازىسى سىلەرنىڭ سودىگەرلىرىڭلارغا، ئەمەلدارلىرىڭلارغا ئېچىپ بېرىلمەيدۇ. مۇبادا دۆلىتىمگە بېسىپ كىرمەكچى بولىدىكەنسىلەر، مەرھەمەت! مېنىڭ ۋە ماڭا سادىق قوشۇنلىرىمنىڭ جەسەتلىرىدىن ئاتلاپ ئۆتەلىسەڭلار، بېسىپ كىرىڭلار. مەن تارىخ ئەسەرلەرنى كۆپ ئوقۇغانىدىم، بۇنداق ئابزاسنى كەم ئۇچرىتاتتىم، ۋەتەنداش، سىزچۇ؟ قايتا ئوقۇۋېتەي. سودىگەرلىرىڭلارغا، ئەمەلدارلىرىڭلارغا ئېچىپ بېرەلمەيدۇ. مۇبادا دۆلىتىمگە بېسىپ كىرمەكچى بولىدىكەنسىلەر، مەرھەمەت! مېنىڭ ۋە ماڭا سادىق قوشۇنلىرىمنىڭ جەسەتلىرىدىن ئاتلاپ ئۆتەلىسەڭلار، بېسىپ كىرىۋېرىڭلار. رۇسىيەگە قارىتىپ سۆزلەۋاتقان سۆز ياقۇپ بەگ. ئىزچىل سۇيىقەست ۋە ھىيلە-مىكىر ئىشلىتىپ كەلگەن ئاچكۆز، تاجاۋۇزچى، كېڭەيمىچى ئىمپېرىيەنى ئاسىيالىق بىر پادىشاھنىڭ ئەنە شۇنداق ھالسىرىتىپ، جېنىنى تۇمشۇقىغا ئەكېلىپ قويۇشى رۇسىيە تارىخىدا تېخى بىرىنچى قېتىملىق ئىش ئىدى. رەھمەت، چارلىز بوليېر. ئىزچىل سۇيىقەست ۋە ھىيلە-مىكىر ئىشلىتىپ كەلگەن ئاچكۆز تاجاۋۇزچى، كېڭەيمىچى ئىمپېرىيەنى ئاسىيالىق بىر پادىشاھنىڭ ئەنە شۇنداق ھالسىرىتىپ، جېنىنى تۇمشۇقىغا ئەكېلىپ قويۇشى رۇسىيە تارىخىدا تېخى بىرىنچى قېتىملىق ئىش ئىدى. ياقۇپ بەگ چار پادىشاھقا قوللاچ تىز پۈكۈشنى قەتئىي رەت قىلغان ۋە دىپلوماتىيە جەھەتتە ئۇنىڭ ۋەكىلىنى ئاخىرقى ھېسابتا يەڭگەن بىردىنبىر پادىشاھتۇر. 1872-يىل ئەتىياز ياقۇپ بەگ ھاكىمىيىتىنىڭ گۈللەنگەن دەۋرى ئىدى. بۇ چاغدا ئۇ تۇڭگانلارغا قارشى كېيىنكى بىر قانچە قېتىملىق ئۇرۇشنى تېخى باشلىمىغان ئىدى. ئېسىڭلاردا بولسۇن، ئۇيغۇر ياشلىرى، تۇڭگانلار. كېيىنكى بىر نەچچە قېتىملىق جەڭ ئۇنىڭ ھاكىمىيىتىنى مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە ئاجىزلاشتۇرۇۋەتتى ۋە كىشىلەرنىڭ نارازىلىقىنى قوزغاپ قويدى. ئۇ يېقىندا دىپلوماتىيە جەھەتتە رۇسلارنى يەڭگەندىن كېيىن، ئاسىيادىكى نۇرغۇن كىشىلەرنىڭ نەزىرىدە رۇسلار بىلەن بولغان توقۇنۇشتا ئۆزلىرىنى قۇتقۇزۇپ قالالايدىغان بىردىنبىر ياراملىق جەڭچى بولۇپ قالدى. ئۇلارنىڭ قىزغىنلىقى چۈشىنىشلىك ئىدى. ئەمما ئۇنىڭ دوستلىرىنىڭ مەدھىيەسى ۋە رۇسلارنىڭ ھەددىدىن تاشقىرى ئالاقزادىلىكى تۈپەيلىدىن ياقۇپ بەگنىڭ كۈچ-قۇدرىتى بەك مۇبالىغىلەشتۈرۈۋېتىلدى. خۇددى ئەنگلىيەنىڭ كېيىنكى خىلدىكى ئىللەتنى سادىر قىلغىنىدەك، بىر چاغلاردا رۇسىيەنىڭمۇ ئاسانلا مۇشۇنداق ئىللەتنى سادىر قىلغانلىقى ئىسپاتلاندى. رۇسىيە ھۆكۈمىتىنىڭ ئاتىلىق غازىنىڭ ئوردىسىدا تۇرۇشىغا تەيىنلىگەن تۇنجى ۋەكىلى سىر دەرياسىنىڭ بېشىنى تەكشۈرگەن سەيياھ بارون كولبارستۇر. بۇ ۋەزىپىگە ئۇنىڭدىن لاياقەتلىك دىپلومات يوق ئىدى. 1872-يىل 5-ئاينىڭ باشلىرىدا ئۇ ياقۇپ بەگكە ۋە ئۇنىڭ ئاساسلىق مەسلىھەتچىلىرىگە ئاتاپ تەييارلانغان سوۋغا-سالاملارنى ئالغاچ، غۇلجىدىن يولغا چىقىپ، شۇ يىل 6-ئاينىڭ ئاخىرلىرىدا قەشقەرگە ساق-سالامەت يېتىپ باردى. ئۇ بۇ يەردە ئەڭ قىزغىن كۈتۈۋېلىندى. ھۆكۈمراننىڭ ئۇنىڭ قىلغان ئىززەت-ئىكرامى بىلەن سالغان داستىخىنى ئۇنىڭ كۈتكىنىدىن كۆپ ئېشىپ كەتكەن ئىدى. ئاتىلىق غازى بارون كولبارسنى تۇنجى قېتىم قوبۇل قىلغان چاغدا، شەرقلىكلەرنىڭ جانلىق تىلىدا «مەرھابا، يۇقىرى ئۆتۈڭ، تۆرگە ئولتۇرۇڭ، كۆڭلىڭىز تارتقان يەردە ئولتۇرۇڭ، سىزلەر ئاللاھ تائالا مېنىڭ ھۇزۇرۇمغا ئەۋەتكەن ئەزىز مېھمانلار» دېدى. بۇ ئەلچىلەر ئۆمىكىنىڭ ئەزالىرىغا تۇنجى قېتىم ئەڭ چوڭ ھەرىكەت ئەركىنلىكى بېرىلدى. بۇ دۆلەتنى كۆزدىن كەچۈرۈش ئۈچۈن ئەلچىلەر ئۆمىكى بىلەن بىللە كەلگەن ئىككى سودىگەرگىمۇ يەركەن، خوتەنگە بېرىشقا يول خېتى بېرىلدى. ياقۇپ بەگ بۇ ئىشلاردىن ئۆزىنىڭ مەمنۇن بولغانلىقىنى رۇسلار ئالدىدا زادىلا يوشۇرمىدى. ئېھتىمال، ئۇ ئۆزىنىڭ دىپلوماتلارغا خاس ماھارىتىنى مۇشۇ كىشىلەرگە ئېتىراپ قىلدۇرغانلىقىغا خۇشال بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا ئۇ ئۆز مېھمانلىرىنىڭ قەشقەرىيە تەۋەسىدە كۆڭلى تارتقانلىكى نەرسىلەرنىڭ ھەممىسىنى كۆرۈشكە ھەر جەھەتتىن قولايلىق يارىتىپ بەردى. ئۇلارنىڭ شەرىپىگە يەنە ھەربىي كۆرەكمۇ ئۆتكۈزدى. دەل شۇ چاغدا كۇچادىكى تۇڭگانلارغا قارشى جەڭگە ئاتلىنىدىغان بىرمۇنچە ھەربىي قوشۇن تەييار ئىدى. ئۇلارمۇ شۇ ئەتراپتىن ھەيۋەتلىك سەك تارتىپ، سەپ تارتىپ ئۆتتى. بۇ ئىشلار رۇسلاردا ياخشى تەسىر قالدۇردى. بارون كولبارسمۇ ئەسكەرلەرنىڭ مانۋېر ئۈستىدە مەشىق ھەرىكەتلىرىنى ناھايىتى توغرا ئىشلىگەنلىكىگە قاراپ ھەيران قالدى. ئەزەلدىن تارتىپ ماختاپ قويسا ئۇچۇپ كېتىدىغان ياقۇپ بەگ ئىلھامى كېلىپ كېتىپ، «مەن رۇسلارنى دۇنيادا ئەڭ سەمىمىي دوستۇم دەپ قارايمەن. ئەگەر سىلەرگە ئىشەنمىسەم، ئۆزۈمنىڭ ھەربىي كۈچ-قۇدرىتىمنى سىلەرگە كۆرسىتەرمىدىم؟ سىلەرمۇ ئۆزۈڭلارنىڭ ھەقىقىي ئەھۋالىڭلارنى رەقىبىڭلارغا كۆرسەتمەيدىغانسىلەر» دەپ ۋارقىراپ تاشلىدى. ئەمدى ئىشنىڭ تولۇق ھەل بولىدىغانلىقىنى كۆرۈپ، بارون كولبارس بىلەن ياقۇپ بەگ ناھايىتى خۇشال بولۇشتى. لېكىن خۇشال-خۇراملىق ئىچىدە ئۆتكۈزۈلگەن سۆھبەتتىن كېيىن، ئۇلار بۇ ئىككى دۆلەتنىڭ كەلگۈسىدىكى سىياسىي ۋە سودا مۇناسىۋەتلىرى ئۈستىدە ئېنىق مەسلىھەتلىۋېلىشى كېرەك ئىدى. رۇسلار بارون كولبارسنى قەشقەرگە ئاساسەن مۇنداق ئۈچ مەقسەت بىلەن ئەۋەتكەن ئىدى. بىرىنچى، بۇ دۆلەتنىڭ ئادەتتىكى ئاخباراتلىرىنى قولغا چۈشۈرۈپ، ياقۇپ بەگنىڭ زادى قانچىلىك كۈچ-قۇۋۋىتى بارلىقىنى بىلىپ چىقىش. ئىككىنچى، ياقۇپ بەگنىڭ تۈركىستان ۋە غۇلجىدا قانداق سىياسەت قوللانماقچى بولغانلىقىنى بىلىۋېلىش ئۈچۈن، تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ غۇلجا ئۆلكىسىدە قانداق سىياسەت قوللانماقچى بولغانلىقىنى بىلىۋېلىش ئۈچۈن، ياقۇپ بەگ بىلەن بولغان مۇناسىۋەتنى ئېنىق ئېتىراپ قىلىش ئاساسىغا ئورنىتىش. ئۈچىنچى، قەشقەرىيەنىڭ سودىسىنى ئىنگلىز كومپانىيەلىرىدىن بۇرۇن مونوپول قىلىۋېلىش. چۈنكى شاۋروبېت ۋە فورسېت ئەپەندىلەرنىڭ زىيارىتىدىن بۇيان ئىنگلىز كومپانىيەلىرى دىققەت-ئېتىبارىنى بۇ تەرەپكە يۆتكىگەن ئىدى. بۇنىڭ ئىچىدە ئۈچىنچى مەقسەتنى ئەمەلگە ئاشۇرۇش ناھايىتى ئاسان ئىدى. يۇقىرىقى ئىككى كىشى ئىنگلىزلەر. ئاتىلىق غازىمۇ رۇسلارنىڭ سودا توغرىسىدىكى بارلىق تەكلىپلىرىنى دوستانە پوزىتسىيە بىلەن ئويلىشىپ كۆرۈۋاتاتتى. ئۆزىنى بىلىۋېلىشقا تەقەززا بولۇۋاتقان ئىككىنچى مەقسەت ئۈستىدە كولبارس ئۆزىنىڭ ھەممە ئەقىل-پاراسىتى ۋە تالانتىنى قويماي ئىشقا سالغان بولسىمۇ، ساھىبخانىدىن پەقەت مۈجمەل، ئاددىي جاۋابتىن باشقا ھېچنېمە ئالالمىدى. بىرىنچى مەقسەت، جۇغراپىيە ۋە پەن-تېخنىكا جەھەتتىكى ئاخباراتلارنى ئىگىلەش. مۇشۇ يەردە توختايمىز، ۋەتەنداش.